فرە وەشحاڵەنە کە ساڵانن ئێتمام دریۆ بە زوانەکەیمە و بە شکلێ خاس ئامان تا ئیسە و ئاهرمانێ کە کریەن ئێستر و ئاهرمانە ئەساسیەنێ کە گر زمانێ کە گەرەکش بۆ وە بە زمان نووستەی، بۆ وە بە زمان نووستەی، چونکە زمان نووستەی بێ مەدامی زمان و ئەدەبیاتی بێ، بەڵام زمان و مەکتەبی نەبێ. زمان و مەکتەبی زمانێ تەرە، ئەگەر سۆرانیەکەش ملاحەزەتا کردە بوو، ئانەی مەکتەبە نەیسەوونیۆ ئا زمانە نیا کە نالی بەنەجس، ئانە نیا کە مەحوی بەنەجس، یانی زمانێ جیا. ڕێزمانەکە لە سەر و زمان و قسە کردێ بەڕاستی دوو شار کردووە. ئا ڕێزمان نووسێ وەڵی کە دە شار دەر سەر و ئەساسوا زمان و قسە کردەیە ئانێ زمانێ تە شاز سازنا پەی فێر کردەی و نیسێ یانی نەگەڕێەوە پێ زمان و ئەدەبیاتەکەی. هەورامیەکەیش هەر پێسا ئا بە ڕەوشە گرتن دیارە یانی هەرمانە سەر و زمان و ئەدەبیاتەکەی نەکردێ، هەرمانە زمان و سەر و زمان و قسەکردەی کردیان چەندی زمانەی ئێمە جارێ تر کردێ بە زمان و نیستەی و وانای مۆدێرن نەک زمانی ئەدەبی. چێ واز کردوە هەوڵێ دریانی هەر پێسە نەهانی کە سەرەتاکا و سەدە و ویستیوە پەی سۆرانیەکەی دریە یا پەی تورکی دریە دە نمونەی هەر زمانێ تری چانیشا کە هەن. هەورامیەکەش ئیستا ماو سەد ساڵە دەس پەن کردن یانی ماو 90 ساڵە تەقریبەن یانی چێوەن ئاماژە پانێمۆ کە چەنیانە ئێمە دما کەوتێنی بەڵام هەرمانێکێما سەر نەشین و ئینا هەرمانێ فرە خاسەنێ و ئەساس و یەرمانێ بەڕاستی جە ڕێزمانەکەن کە ڕێزمانە فەرهەنگا فۆلکلۆرە ئینیشا شون خوب کریاوە کە ئینەی زمانەکای تێچە نەرپاسە بێ و خۆشحاڵانە مامۆستا جەمالی هەرمانیشە دەست پە نەکردێ و خەڵکی ترش وەڵی ئاینە ڕەنگە باورامی نیستە بۆش بەڵام کەسانێک کە ویرێ کریەوە بە شکلە منەزەم و هەرمانە سەرونێ کریو هەرمانەکەی مامۆستا جەمالی ئەس کردو هەرمانە ئەساسیە. بەڵام چێنە گەرەکمە ئینە و دکتۆر ناجحی هەرمانێ تەرەنێ جیاوازە نەچانێ مامۆستا جەمالی و شون بەڕاستی چێوەکای جیا کەرێ جاری چانان منم فرە حەساسیەت وینم بەین وانیشانە کە زانم گرد بە دڵسۆزی هەرمانەکەرا پەی هەورامیەکەی بەڵام وە زانو جەری و شایای پێوە وین و وە هەرمانەکەی چێژەنگە کن و بوارێکە جیا بۆ جەبوارەکەی تەری بەڵام جۆرێ جە حەساسیەتی هەن بزەوە. پەی نمونەی برە چانیشا ویری پاسە ویرێ کەراوە بە زمان ئەشۆن پەی زمانە ئەدەبیەکەی بنیسێ یانی ئانە کریۆ بە زمان نیسێ ئینێ کە چەوە ویرێ کەرەوە لایەن و خاسی و وێژەنش بەڵام تۆ پەی تەنانەت لە زمان پەی ئەدەبیاتەکەی بنیسی چ بە خراپە نەکردی سەوای ڕۆیۆمێ گەرەک چاک راسو ئەدەبیاتەکەیت کەرۆ پیستش پانن فەرهەنگ و ئەدەبیاتەکەی و ڕێزمان و زمانە ئەدەبیەکەیت وەردەشن. و یا بێتریش و کاتێ زمان قسە کردێ ک کەریش لە زمانش کەم نیەرێ کەریش لە زمان و وانای ئینەی خەری یا بوێژەنە وە ئی زمانە فعلا کریو بە زمان و وانای بەس ئەوی تریش زەرورە. بەڵام تەماشا کەری ململانێ دروسو بۆ بەین وانەی نە ئەرێ کام زمانەی شاعرە کامەشە زمان ئەدەبیەکەی کەرێ زمان و نویستە و مەکتەبی یا قسە کردێ و ڕێزمانەکەش پێ بکەین. و بامان شێوە یارمانێ کە دکتۆر ناجحی کردن تەبعەن من فرە فرە دەست وەشی شتە نەکرد و بەڕاستی هانێ فرە تەرجع کەردا کە بەو جێی سیمینارەیە و هەست بە بەرپرسیارەتی کرد و کە باس وید کردێ کرد ئای زانمێ کە دکتۆر چەنیانێ اختصاصەکەش جیاێ بەڵام گێڵانەوە و تەمەنێنە کە ڕەنگە ئاسان نەبوو گێڵوە زانکۆ ئەگەر بێ ئامانجێ فرە گەورە نەبوو. دوانا زانکۆ پەینی زانستەکا و زمانی زانکۆنە وەرگێرو و دماوان یارمانە ئامانجەکەشانن کە پی زانستە ئەرمانە سەر و هەورامیەکەی و ئینە بەڕاستی مەگەر کەسێک پێسەر مامۆستا ناجحی دکتۆر ناجحی ئامانجێ چینێش بوو و تاوە ماوە ئا 4 ساڵەینێ کە زانکۆنە ئی زانستی ونیا کە بە شکڵ فرسادە ونیا و تاو یاو پینەی کە چن کتێبێ بە زانستەکاس جەڵاو زمان هەورامیەکەیەوە بچ ئینە ئاسان وەروانێ ڕێز لە فرەم پەیمانی هەشێن و من چێگا ئامانە بەڕاستی ڕێز جەمانیەکەی گیر و. کاچێنە ئی دوێ چێنە جیاش. یۆ شارمانێکی مامۆستا جەمالی نەکە ساڵانێ فیلم خۆشەوە کا ئەو شارمانێکی کاک دکتۆر زانە فەرق. فەرق و ڕێزماننووسی چەنی زمانناسی فەرقێ هەن بین وانەی کە ڕێزماننووسە چەنیانەی کە زمانناسە، و فرقا بین ئانەی کە ئەرمانەکێش ڕێزماننووسینێ و ئامانج و یارمانێشە کە هەن چەنی ئانەی کە زمانناسە هەرمانەکێش گنۆتێ زمانناسی و فەرع جە فەرعەکا و زمانناسی بین مونەی کە syntax ا یا morphology یا ئینە بوارێن بەی زمانناسی. ئامانج و ڕێزماننووسی ئیسا ئەرمانەکی مامۆستا جەمالی نزیکە جارمانەکی پێی نمونەی دکتۆر ڕەحمانی حاجی مالفی کە ئاما morphology کەرەسە morphology یەکەش کۆکردەوە ئا مۆرفیمێ کە تۆ وشەکە شاپەنەسازنی کوشت کۆکریەوە و چێنە تو کەرەستەی ڕێزمانی و ئانی کە هەن بەڕاستی ڕێزمان نووس کۆشکەرەوە و ڕێزمان نووس ئیدماتەر زمان ناس نەسەر و ئا کەرەستەیە کە ڕێزمان نووس سەرمانە سەرکردن کۆش کردن و ئەرمانەکە و ئەرمانە زانستێکی کردن. ڕێزمان ویستەی ئامانجش ئانە نییە فیر و ڕێزمانی مەکەرەوە، ئامانجش ئانەن ڕێزمانی بەکار بار و پێ فێرکردەی زمانی، یعنی چەنە ڕێزمان وەسیلەن ئامانج نییە. هەرمانێکی مامۆستا جەمالی نە ڕێزمان وەسیلەن پەی ئانە یۆ گەرەکش بی ئەورامی فێر بۆ و ئەورامی وانەوە و ئەورامی بنیسۆ جەراو کتێبەکە و مامۆستا جەمالی کتێبەکە و هەرمانەکە و مامۆستا جەمالی و یارمانی کرد. یعنی کارەکۆ مامۆستا جەمالی دەردە و ئانەی وەرۆ هنۆ ئانەی کە تو کەریش بە کتێبێ پێ فێرکردەی کەسانێ کە هەورامی شافێ و فێرکردەی هەورامی، یعنی تۆ ڕێزمانێک کەمە گەرەکا پێ ئانەی واشنێ ڕێزمانە تەنها پێسە وەسیلەی گەرەکا فکرێش مەی بەنەسەر و ئینەی پەینەی تاوە جملەکا واچوو و ڕێزمانی فێرکاری ڕێزمانێن جیاوازە جە ڕێزمان و زمانناسی. ئامانج پەیمونەی syntax و هەورامیەکەی نەکە مامۆستا ناجی هەرمانە سەر دکتۆر ناجی هەرمانە سەرکردن. ئامانج جەرمانێکی ئیری ئانە نییە کتێبێ پێ فێرکردەی هەورامی بنووسو. باقی کتێبە و دکتۆر ناجحی دەردەو ئانێ مەوەرو کە ئێمە کلاسێنێ خەڵک باشن خەڵکێ بارنێ فێر و ئەورامیش کردن فێر و ئانێش کردنێ کە ڕستەی ئەورامی بە دووسی واشن. ئینە پی مانا ناکە ڕێزمانەکە دەردەو ئانێ نا وەرو ئانەی هەرمانێکی دکتۆر ناجحی چێوێترە هەرمانێکی دکتۆر ناجحی ڕێک پێچەوانەوە هەرمانێکی مامۆستا جەمالی ڕێزمانەکە ئامانجە تۆ بە زمانەکەی ڕێزمانەکەی بەروش، یعنی نە پەی ئانی خاسا زانکۆ نە پەی نمونەی ئا تەلەبەی کە زانستەکە و زمانی وانە تۆ ڕێزمانەکە شافێرکەی نەک زمانەکەی و جیاوازیان بین و ڕێزمان و زمانێ نەچەنی زمانەکەی. ئا کاتە تۆ چێش کردی ئێ باشترین تیۆرەکەی چومسکیش بەکاراردێنن تیۆرەکەی چومسکی فرە و یعنی سەرزانکۆکان بەکارنێ. طبعا این تیۆر چومسکی ڕادمەوە کە تۆ زمانەکە بێتە یاساکان ڕێزمانەکەی بەروز نیشانش و زمانێ ڕێزمانێژەن و کۆمەڵی یاسای گشتیانێکی تیۆریەنە کە تۆ تاوی ڕێزمانەکە بێتە دەرچاپەنەکەری و باری ڕێزمانەکە چومسکی جەڕاو ڕستا و لامیەکاوە بەروزی. کاتێ من ئی کتێبە و دکتۆر ناجحی وانوە من ڕێزمان وانوە ڕێزمانێک کە بەچێش بە ڕستە هەورامیەکە وزیان ڕۆبێ، یعنی من چێرە مامەڵە چەنی ڕێزمانی کرد من ڕێزمان جەڕاو کتێبەکۆی ڕێزمان فێر بوو نەک زمان، بەس بە کتێبەکۆ مامۆسای من زمانەکە فێر بوو نەک ڕێزمان. ڕێزمانەکە چونکە چیان نەچێشا وەسیلەن پەی زمانە وەچی قۆناغێنە ڕێزمان و چەنی زمان ناسی هەرمانێکیش تەمام کردووینە، یعنی ئەسڵ ڕێزمان و زەربانێکیش ئەساسیەنە چونکە کەرەستەکەی چەنی ڕێزمانێکە پەی ئانێ دەردەوەرۆت و سوودش چەنە وەرگیری پێفێرکردەی ئینە کەرەسەکە گرت و کردەوە پێ ڕێزمان و مامۆستا جەمال ئی ئەرمانێشە کردێ دماغ ئی ئەرمانە قۆناغێ تەرەنێوەرەوە ئێمە. زمان و زانستی مانوێلی هەورامیەکەی کە هەورامیەکە بۆ بە زمان و زانستی جەڕاو چێ شوە جەڕاو ئانەیەوە کە ئێمە جەڕ ڕاو هەورامیەکەیەوە ڕستە هەورامیەکەوە بە هەورامیەکەی باش و سینتاکسی کەن باش و زانستی کەن چەند پێویستە پانێن کۆمەڵێک چەمکی زانستی هەنی مجیشە نەک چەمکە ڕێزمانیەکە هەنی کە واشنە پێ فێرکردەی تو هەر بەکار شاماری لەسەر ناوێ و ئاوە ناوێ فڵان و ئینەکە یا هەنیشا کە ڕەبشە بە مۆرفۆلۆژی. زانست و زمانی بەرۆ لێ زانستی مە بەرۆ لێ زمانی وەلو ئەنی ئەڵمانەکی دکتۆری ئین ئینە بەشێک لە پێسە ئانیکە ئی دوا جیا کەیمە بەڕاستی زەرورا جیاش کەرمە پە ئینەی هەر یۆ بزانۆ لێ بوارەکە و ئەوی تەری نارمانە مەکە و هەر دوی بارەکێ زەروری و ئینەی مامۆسا ئی بوارەکە کردە شۆ دکتۆر زەرورە ئەڵمانی چینی تەنێک کریا و مۆرفۆلۆژیەکەش پاسە جەنوبی چشە کۆ کتێبەکی وەڵتەری شەرمانە سەرکەرە ئینە چی بە خاسا پێسە ئانەی کە ئێمە تاونی هەورامیەکەی پێسە زمان و زانستی بەکار بەرن و دەست شوەش بۆ کە ئەمانەکەی کە کردنش بەڵام پێسەواتن توێ بوارێ جیاوازنی کریو ئا بوارێ کە مامۆستا جەمال ئەرمانە شەنە کردن ئی بوارە پەرش پەنە دریو مامۆستا ئەساسەکەش نیانە لە خەڵکێ تەربیەت ما ئایی هەرمانێکی پەرە پەرە بۆ ئانۆ مامۆ دکتۆر ناجح عەین چیوی مەجالێ فراوانە خەڵک تاو هەرمانە کەرۆ چێنە هەرمانە سەر و زانستەکەی کرد و چانە هەرمانە سەر و زمانەکەی و فێرکردش. اینجا من چەوەمە و وەرە وەرە کتێبەکەی چەنەس کرد و دکتۆر ناجح بەڕاستی وێش یعنی کتێبەکەش پێشکەش کرد کە چێشش چەنە واز کرد و چا فرەش ناسۆکەن کە باس کرد. بەڵام ئانەی کە ئای باس نەکردم گەرەکمان باسش کرد و چێوە کە ڕەبتش بە تیۆرەکە و چۆمسکی. طبعا من 2002 زانکۆ سلێمانی وەرگیریانی پێوانەی ماستەری. بەداخەوە زانکۆکە جاری چەندان گەرەک تارمانی کردی ڕامانە کردیش، بەڵام مەرجۆرێ بێ ئەرمانێکی فاسایی بی کە داواش ئەوە نەکردا کە یعنی پا ئینەشا سەپنامین لەرێ و چاوە من تەنەم وەش بێ کە هەورامیەکەش شەنەبی کە بەراورد ڕستە و ئاڵۆزی بین و ئەورامی و سلێمانی نەکرد نەک سۆرانی. یعنی چا پەحسابەکۆ ئایشا هەورامی پێسەرەن لە جێس جەلاجەکا و سۆرانی و کاتە من بتر بەڕاستی کە ئاچیوەی من گەرەکەم بێ کەروش نەکریا تاقەتم سەر و ئەرمانەکەی نەمە بەڕاستی بەس جۆرێک و ئەرمانێ جدیم کردە سەر و بەراورد و بین و هەورامی نەک سلێمانی من بەراورد بکەم بین و هەورامی و سۆرانەکەی ڕستەی ئاڵۆز بە پاو جور و حوکم کردەی و بەستەیەو کە ئی تیۆری یۆ یونجا مەجۆر مۆدێلە پێشکەوتوەکاو چۆمسکی بە حوکمی ئینەی ئاگادار و من چۆمسکی ناوە کوردۆ چۆ تۆ ئەشۆم ئاگادار بی کە دوای زانکۆ ئەشۆم تۆ ئاگادار و دیسۆسۆر و چۆمسکی و چۆمسکی ئیسەرە گرد و زانکۆکاو دنیە تیۆرەکەش ئێسە زانستێ گرد تەلەبێ چا مەجالەنە ئەشۆم وانش. بەڵام تەبعەن ئی تیۆری یعنی بڕێ ئشکالش و من هەر چاکا تۆ کە ئاشناش بیا فعلا بڕێ ئشکالێکی تیۆری نەوی نینێ و هەست کە وچەنە وەروانێ دکتۆر ناجح فعلا بە پاو تیۆرۆکۆ چومسکی و ئا مۆدێلا کە ئا ئەرمانە شەنە کردن ئەرمانە کێش کردنێ گەرەک ماچێنە برا ڕۆشن کردێەوە سەر و ئەم تیۆرەکیەوە ئەم سەر و ئانێکە پەینەی ئاشناییە پێیا بۆ بە زانستەکەی کە کتێب کتێبەر کە تو وانیشۆ بەڕاستی پێسە ڕێزمانی گەرەکە بۆ وانیشۆ ڕێزمان و زمانەکەی پێسە ئا نەمەتەیە کە تو گەرەکە بۆ هەورامی فێربی ئی کتێبە دەردەمەوەرەوە شۆ چێنە بەیت لێ زانستەکەی و زانستەکەش ڕەنگە ئاسان نەبۆ تۆ پەی کەسانێک کە یانی نییە لێ زانستەکەی من باسش کردی، بەڵام من هەوڵمەوە جۆرێ بۆ ئانێک کریا پەنەم ڕۆشنش کرد. تەبعەن یو چانیشا کە یانی ئا فکرە کە لا چۆمسکی و هەم چۆمسکی واتش زمان بە شکڵێ فطری جۆرێ جەبیەی ژینا لێ ئێمە. بەڵام جەڕاسینە ئینەش بە جۆرێ ڕۆشن کردۆ کە ئیشکالش لە نەکاریزێ. و چ وەچش باس کەر بە نامێ ڕێزمانی جیهانی کە کریۆ ئی ڕێزمانە جیهانیە بە شکڵێ پیشینێ، یانی هەر بەلەم ئاور ئینا مەژگ و گر ئنسانی. و ئەو بەڵگەکاریش کردی بڕێ چێوش بوات پەی ئی ڕێزمانەیە کە ڕێزمانێک کولین و بە شکڵێ سروشتی ئینا لێ مەژگ و هەر زاوڵێ ماچنە زاوڵەکە یابانی بوو، فلانی بوو، فیساری بوو. ڕێزمانێک کوردیش ئینا چەنێ و کۆمەڵێ زانیاریێ سەر و زمانی ئینێ لێ مەژگوی زاوڵێنێ و ئینە دواتر کۆمەکش کەرۆ پەی فێرگەی زمان. تەمان چی بە چی بابەتەی کە ئایی باس کردن بەڕاستی ڕێزمان وجودش نییە بە شکڵێ فطری نە مەژگە نە مەهیچە ئینە چی وەچانە نییە، چونکە ڕێزمان کۆمەڵێ یاسای نەریتە، ئی نەریتە وجودش نییە. و ئا تەنها ئەنەش تاوا دیاریکەرو ماچۆ مەرگ و گرد کەسینە بکەر و بەرکار و ئی عونسوری هەنی ئینە توخمێ نی نە ڕێزمان نیە ئینە نەریت نیە ڕێزمان ئانەنە کە پەیوەندی نیشانە و ئەگەر ئانە ئینە بە شکڵێ فتری لێ مەرگ و گرد کەسینە بیە نشیا یەک ڕێزمان لێ پێزمان بکا. پەی نمونەی عەرەبی نە نشیا فعل نەکەوتێ وەڵی ئەگەر ئامێ و ئاڕێ یاسێ کە هەنێ پەی نمونەی بکەرش وسێوە نشیا کردەوە ئێسە یا کار نەکەوتێ وەڵی عەرەبی یا نشیا کوردی نەنا بکەر نەکەوتێ ئەوە و ئانەی جەڕاسینە ڕێزمان یانی نەریت. یانی نەریتیش یانی کۆمەڵێ یاسێ کە پێ وەرە ئەرمانەکەرە و چێ بە نامی یاسای دلێ مەژگ و زاڵڵەینە وجودش نییە ئێسە ڕێزمان ڕێزمان بەرۆ وچ وچش فرە ئەرمانە سەر و ئینێ کردێنە و کە وەرگرتێ ڕێزمانی چەنی زمانێ زاڵڵە وەرش بێ، بەڵام ڕێزمانی یونیڤێرساڵ بۆچوونیێ مۆدێرنە و ئەساسێشن، تەبعەن هەر ئەساسەکەش لە ئەرتیش و سۆریش بۆ هەن، ئانن کە پاسە ویر کریاوێ کە جیاوازی زمانەکان گرنگ نیە، جە ڕاستی نە کریۆ یەک زمان بۆ گرد و دنیا سیستەم کەرۆ. ئی ویرۆکەردەی پێ مەرکەزیەتی و یەک زمانی هەم دیسۆسۆری پاسە پەنەکەرۆ کە جیاوازی زمانەکان ڕەچاو نەکەرۆ، هەم چۆمسکیش پاسە پەنەکەرۆ. و گرد و کتێبەکە و چۆمسکینت مەوزوع و جیاوازی زمانەکە ڕەچاو نەکریا. و ڕێزمانی کولی گەرەکشە ئاواش و ڕێزمانێن کە سەر و حساب و جیاوازی زمانەکە بەڕاستی باس ویە ڕێزمانەیەکەوە کە چێ کولیە نەمەکی یونیڤێرساڵ گرد تاکێنە، بەس ئینە بەڕاستی مەواش و ئینە ئایدۆلۆژیشن زانستی نیە. ئانی کە هەنی یەک چێوە جێیزانی بە غەریزی هەن بە تەبیعی هەن ئانەن شیان مشیۆ پەی ئانی یانی مەژگژ مشیۆ پێ ئانەی یاساکا و زمانی وەری پەی نمونەی مەیمونێ بارمێ و زاوڵێ بارمێ بزن و وزنش لیبی ئێوە زمانی زاوڵەکە زمانەکەی وەرگێرۆ زمانەکە قسەش پەنەکەرۆ بەڵام مەیمونەکە مەتە و ئینە بۆتان سزا. ئینە تەنها ماددێوە، ماددێوە کە قابلیەت و وەرگرتەی ئی فۆرماشە. ماددە وێشەنە چێوێ بێ هینە یەشم فۆرمش دەکەن. پەی نمونەی غەریزە، ئاما چۆ زمان غەریزی، زمانیش نەریتە، ئینە مەکرۆ غەڵەتە. زمان کە غەریزە بی غەریزە پیویستش بە نەریتێ ڕێکش زوو. غەریزە تەنها فرماندەرە، تەنها پاڵنەرە، پەناو ماچۆ کەرێ، پەناو ماچۆ چەنی چێوەیە و چەنی کەرەش یانی نەریتش دەکات. پەی نمونەی غەریزە و وەچەوستەی غەریزەوەن بە شکڵە سروشتی ڕێک نەوز یان نەریتش نییە. یانی پەی ئەگەر غەریزەکۆ ئاو تەنها داوا و وەرانوەرێکە و وەرانوەرەکە هەرچی بۆ ئینە گرنگ نیە لا غەریزەکۆ ئەنێ کەماچا غەریزە کۆرە. بەڵام نەریتە کۆمەڵایەتی مێ پێش دیاری کەر و ئی کۆبیەیۆ چەنی کێ بۆ چەنی کێ نەبوو و چێوە مەوزوع و خێزانی دروست ئەنا غەریزەکە وەژی نەریتە شوش یانی ئی غەریزە شوم فۆرمێش دەبی پەنە نەریتە شوش. ئینەی کە. زانینان پێ وەرگرتەی نەک هەر زمانی، پێی وەرگرتەی نەریتە کۆمەڵایەتیەکا، پێی وەرگرتەی نەریتە هونەریەکا، پێی زمانی یۆن چا نەریتە کە تۆ تاوی گوزیش بێ مەش گوزاو بێ. چی؟ چونکە مەش چەند مادەیان کە مەیمونە ئی مادە نیە ئی ئینێ وەرگرتنێ، یانی قابلیەت وەرگرتنیش نەک توانێ. و ئینە چۆمسکی بە تواناش نانە لە چاو غەڵەت و ئینە توانا نیە، ئینە شیان. شیانە کە پێ نمونەی تێسەنە چشتی تێسەنە ئانەی من تەختە وە من تەختەکە وش نە کورسی نە مێزەنە نە هیچە ئێمە مەزانێ چشە بەڵام ئێمە فۆرمەش مەێ پەنە کەرمش کورسی فۆرمە تەرز مەێ پەنە کەرمش مێزە فۆرمە تەرز مەێ پەنە کەرمش پەیکەر کەرمش شەمچە کەرمش فلان و فیسار هیچ. و ئینەی کەینا لێ مەرد ئینسانینە بە فیتری پێسەنە ئی تەختەیە کریۆ نەریتە زمانەکەش دەینە پەنە کریۆ نەریتە کۆمەڵایەتەکەش دەینە پەنە کریۆ نەریتە هونەریەکەش دەینە هەرچیش پەنە دەینە ئی نەریتەیە زاوڵەکە وەرگێرۆ وە مەشتەنە مرزیۆرێ ئا مادە وەرش گێرۆ بەڵام ئی مادە ئەگەر مەشگو مەیمونی نەبیە مەیمونیش کارێ وەرش گێرۆ بەڵام چێ بەنامی ڕێزمانیە و وجودش یانی نە ڕێزمان نیە یانی تەنها ماددێوان کە ئمکانیەت و ئانەیش یان شیان و ئانەیشە دەرگە و ئانەی وەرەو کە تو ئی شکڵەشە دەی پەنێ و ئی نزامەشە دەی پەنێ ئایش وەرش گێرو بەڵام چۆ مسکی ئینەش نیانەرە بە ڕێزمانی یۆنیڤێرساڵ و کە تو هیچیش یەک یاسام نیە چۆ مسکی پەنم واش و ئینە یاسێ وەنە کە ڕێزمانە یۆنیڤێرساڵ تەنانەت ماچو ماچو بزمانێنە بکەر بەرکاف ئی توخمێن ئینە توخمێن ئی توخمێ بە ڕێزمان عبارەتا چا نەریتەیە ئی توخما ڕێگوزو پەیوەندی توخما ڕێگوزو و وجود ئی توخماش بەڕاستی بە شکڵێ فطری نیا مەجبوری یعنی زاوڵە بە شکڵە سروشتی مەزانەوە بکەر و بەرکار و ئینێ بەس لا ئایۆ ئینە هەنی طبعا این فکرە چکۆ فکرە بۆ فکرە کۆ چۆمسکی ئەسڵەن نەجە ئەمانوێل کانتیش وەرگرتن بە غەڵەتی لا کانتیۆ کۆمەڵێ یاسایانێ پەنەشا ماشا ئەپێریۆری یعنی قبل تەشریع و ئی لا ئی یۆ دێ عەقڵینە ئی یاسایانی ئی ئینەی کە دێ عەقڵینە یعنی ڕامۆ تۆ تاوی تەجرەبێ تەجرەبەنێ تاوی یاسا یاسەوە بەربەر ئەگەر ئینە نەبیە ئینسان نەتوان نەتاوی تەجرەبەکاوە تاو استنباط و یاسا هەڵە جار کە یاساکان پێم بڵێ لە ئایۆ فکرە و زەمان و کات و شوێنی فکرێوە قەبلی ئەپیرۆری یعنی تۆ بەرەو وەرژ مەگی تۆ ویرۆ هەر جەرچێوێکە دۆم بە زەرورەت لێ زەمان و مەکانی یومە تاوی چێوێ بەر و زەمان و مەکانی یعنی نە یاسێوە زەروریە ناچاریە ئینا باسە یاسا تەجریدەکێ ناچاریە ئی فکرە و کانتی بە غەڵەت ئادەمش بەردەمش لێ زمانی ماچۆ کۆمەڵێ یاسێ هەمەکێمانێ یەک یاسا چنیان بۆ بەنێ بەڵام لە جەڕاسی نانەی هەن ئانەنە شیان و وەرگرتەی هەر نەریتێ زمانی یانی زاوڵێ تۆ چێگە جایە بۆ بەرەژ یابان تاوە نەریتەکە و کۆمەڵایەتەکە و یابانەکە دواتر عین و ئایشا زمانەکە و ئایشا و هەر شێوێتر وایشا یانی چێژانی مادەکەشن پێ وەرگرتەی ئی نەریتە بەڵام پێسەواتە مار حیوانێ مەیمونێ کە زیرەکیەکەشی نا حەدە بەرزە نا هەر بارەش مەتاوە هەیە ئەینەش ناشێ ئینە یۆزان یۆتە چاچەوە ماچۆ ماچۆ زارۆڵێ کاتێ یا تاو ڕستە و بەکارادەی زمانی بە هەڵە ڕاستەکەش بشناسەوە ئینە چێوێ خەفی یعنی کاتێ یۆ ڕستێ ماچۆ بە غەڵەتی ماچۆش هەر کەس زانۆ بە غەڵەت پێ نمونەیە من ماچۆ جاتیانێ واچو منو خەیارێ مسانگو ماچو خەیارێ منو مسانگو یا خەیارێ سانگو. ئەمە ئینە واچمە ڕستەکەی تێکمەوە گەر تا زاندی من ئینە غەڵەتە پێم ڕاست کردێ ماچێ پاسە مەبوو ئەشۆم پاسە بوو. و ئەگەر ئینەی توانا و پەی ئانی تۆ تاوی ڕستێوە دلێ زمانێنە ڕاست کەریەوە پێویستە پانەی نەریتەکە جارە وەرگرتە. ئەی نەریتەکە بەرەوە وەرگرت. ئەی ئەگەر نەریتەکە وەرنەگرتە بۆ چەنی تاوی ڕاست و چەپ غەڵەتەکە جارە. وەو ئانەی توانا و دیاری کردێ ڕاست و غەڵەتی دما وەرگرتێ ڕێزمانەکەی دروستە. و تۆ بە پێوەر و ڕێزمانەکەی تاوی. یعنی یعنی کە ئینا مەشتەنە وەرن گرتن بەشکڵێ ناگایی تاوی تەحدیدش کردیانە غەڵەتە مەسەلەی قانونی زانی غەڵەتە بەس ڕێزمانە لازمانناسە فەنەوە واتۆ چی غەڵەتە مەتای پێش وەسف. بەڵام ڕێزمان زانەکە زانۆ چی غەڵەتە، زانۆ ئینۆ بەردەم ئۆگە شا چانەگێ و ئونۆ بەردەم وان شا چانەگێ. بەڵام تۆ زانی بەبی ئینەی تاوی پەنەم واسی تەفسیرش بکەی. ڕێزمان تەفسیر و ئیچی وەتە پێ دیاری کەرەوە قیاسێک پێ منیۆرە ئینشا کەرەوە بە قیاس ماچۆ بە پاو ئی قیاسەیە ئانە غەڵەت. بەڵام بە سەلیقەی مە ماشینێ غەڵەتە و ئەی بە پاو چیشی بە پاو هیچی ئانە غەڵەتە بە پاو ئانەی ئەشۆ خەڵک ئانە ماچۆ پاسە ماچۆ ششی تو پاسە واچیش بەس ڕێزمان مێ چێشکەوە قیاسێک پێم نیوەرێ پێوەرێک پێم نیوەرێ ماچۆ تۆ ئەشۆم بە پاو ئی پێوە ئەگەر بە پاو ئی پێوەرەیە واتەکە و وات ڕاستە ڕاستە ئەگەر واتەکە و بە پاو چی پێوەرەیە بەشی غەڵەتە وەروانێ هەر کەس بەڕاستی قسەکەرۆ ئانە بە پاو ئی پێوەرەیە قسەکەر. ئی پێوەرە کە بە شکڵێ دم نائاگایی دوان لێ ئێمێ و ئێمە فێرێش بێنمێ ئامێن مێرە چەنیش دوانێ بە کارش مارمێ ئی پێوەرە بەرەوە لوان لێ لێوە نامەن و مشکیلە و تیۆرەی مۆدێرنەکی هەمانە و تیۆرە دوستەیەکی چەنی تیۆرەکە و چۆمسکی بەرەمێنان و گواستنەوە یۆ جە کێشە گەورەکەشە ئانە مەوزوع و پەیدە پیادەی زمانی، پیادەی ئی نەریتەیە. ئی نەریتە چکۆوە ئامان، ئینەشا وستەن بەرو زانست. وە چێوە کێشە دروس بێن پێ ئانەی، ئانەی کە سروشتین لێ ئنسانی نەکێشە. چونکە ئینە گنۆ لێ مەنتقە و بیەی، بیەی زمانی. بەڵام ئاێ سەر و بیەی زمانی ماچا پرسیارە و بیەی زمانی پرسیارێ غەڵەتە بێ. پرسیارێ نەمەیاوە ماویش. دی سۆسۆر ماچۆ پێسەنە واشی یەکەم ئینسان چێ دیاتێ. وەروانێ شۆ ئینەی وزنی لەوە. یانی قەدەغە کردێوە سەیر لێ زانستی زمانی مۆدێرنینە سەر و ئی مەنتیقە و بیەیە. جە کاتێ نە چۆمسکی جەراسی ناگەر ئەرمانە سەر و مەکینەکەی نەکردێ کارمانە کەرو ئەرمان کردێ مەکینەکەی کە زمانە. وەلوەوە پێ ئەساسەکەی ڕەنگە تاوێ شاگانەی تەحدید کەرو کە چێش. وەڵتەر هەن و وەرماتەر یانی وەک ئینسان تاوە باڕشن و ئینا لێشەن و تاوە باڕشن بەس بەداخۆ ئاو ئەرمانە سەر و مەکینەکەی کردنێ پرسیارەکەشی نێنێ زمان چەنی بیەن نا زمان چەنی هەرمانەکە یانی چێ زمان چەنی زار و ڕێکە دەوروبەرێنێ ئینا لێ دەوروبەرێنێ گر نەریتێ واشنێنێ زانێ کۆمەڵێ توخمێ ژەنی چەنی کۆمەڵێ یاسا پەی پەیوەندی توخمە زاوە لە مێچش زاوە لە مێ توخمەکە وەرگێر و توخمەکەی چێشێنێ وشەکە وەرگێر و تۆ ماچی ئازاد نان پیاز فڵان فیسار تەختە ئینێ بە وش و واتێکی شۆ ملم مەجبش بە پێش و ڕەسمەکەشۆ کە گرجارێ ئەز نەموچیەوە ئیتر ئازان وار کاتێ واتۆ تەختەم یەکسەر ڕەسم و باتن مێزە یەکسەر ڕەسم و مێزێ مەشەنە دروست بوو یا گەرەکش بێ مێزەش گەرەکە بێ یەکسەر تاوە واچۆ مێزە جەڕاو ڕەسمەکەش طبعا ئی فکرە و ڕەبت و مانا و واتنە وشەکەی دیسۆسۆری بەڕاستی ئای کەشف کرد کە پەیوەندیی حاییە بین و ئیدوانەیە ئەیشا ئیشا کێشە یانی مەشکەنە کە من ویرم جە کورسی کردو یەکسەر چەنی کورسیەکەی نامەکە چژنێ نامەکەش کێشیۆ پێی دەزەی و بە پێچەوانەش ئەگەر یوی وات کورسی یەکسەر ڕەسمەکەی کێشۆ لێ مەژبوونینە مێ دێزەینی چەوە زانو ئام ماچۆ چێش و ئی مەعنێ و ئی ڕەسمێ کە ئینێ مەژگمانە کۆت کریا ئەورامینە پی کۆتا کۆت کریا پەی نمونەی بە نانی وچیان نان بە نان ئی نانە کە ئینا مەژمەنە کۆت کریان کاتێ ئاو کۆدەکەی ماچۆ مەژمەنە کۆدەکە کریوە چی چونکە ڕەسم نانەکەی بوو تەمەن ئینە پاسە و تەمام و بەڵام چکۆ وەن ئینە کاتێ کە زمانەکەی وەدی چۆمسکی ئاما چ شت زیا کرد کە تیۆرەکە سەرمەزدانێ بەناوێ بەرامێنان و گواستنەوە ملاحەزەش کرد تەماشە کەرۆ زاڕۆ لەکەی نادێ دەوروبەرێنە فێر و ئی ئیدا تا وەرگێرو جارێ پێش بەرکە و زاوڵە تاوە و کۆمەڵێ ڕستی واشو کە فێرە نەکرد ئەی کۆمەڵێ ڕستی ماچۆ کە فێرە نەکردن چکۆ وەر زانش. شکۆ و ئازادیە وەرگیر و پێش و نایش، بەڵام بە پاڵ چێشی بە پاڵ ئاوی نەریتەیەکە، یانی مە حدود و نەریتەکەینە ئازاد و ئی نەریتە سابتە، چون ئمجا دما ئانی پەی ئینە دوێ گەمە کەرێ تاوا گەمە کەرا پێ وەرێ ئەشم چێ شابۆ ئەشم نەریتێ مشتەرەک شابۆ ئا نەریتە ئەشم لا ئای تۆ وەرگیریا و لا ئییش و ئەشم توخمەکەی کە هەنی شش توخمەکەی لەی ئییەو تاریف کریە با ئێزان و ئینە پاشان پاشا پێشان یاسا و جووڵەکەیش پاسن ئەویچ بزانەو پاشا ئانەنەو وە یاسا جووڵەکەیش ئانە ئی نەریتە چەنی تاریف و توخمەکە لا کەسەکا وە چێشا هەمان چێوە کامان چێو بی ئاکاتە کریۆ گەمەکە کریۆ. و ئێ جامێ تەماشا کەر ئینە ئەپێسەن زمانی چەنە عەین چیوی توق توقمەکی لا منۆ هەنی پێ نمونەی بی ئێ زمانینێ دوێ زارۆڵی هەر دوی توخمەکا وەرگێرا و لە نەریتەکەی وەرگێرا ئینجا دوانێ تاوا چێش کەرا پێ وەرە گەمەکەی دەس پێ کەرا و هەر دوی تاوا گەمەکەی کەرا چی چونکە هەر دوی هەم نەریتەکە بوو هەم ئینەکە شای نەدا. ئینە هەر ئانە من تاوا بکە یانی بوارێ کردووە پێ بیرۆکەردەی جا زانست و زمانی و ئەمانەکێ دکتۆری فرە گرنگەنێ و ئانی چە رەنگە جەڕووی میتۆدۆلۆژیۆ فرە ئشکالێ با یانی ئەسکەرو بە هیوانا کتێبەکای تەرینە گرنگیە بە میتۆدۆلۆژی بوو یانی چەنی بەحسێ منیش تۆ بەکارهاردەی سەرچاوەکان یانی هەستم کرد بڕێ کێشەم بەکارهاردەی سەرچاوەکانی و جاری چانان تۆ تێکستەکە و واشمەیانەی کە دکتۆر وەش قسە کەرۆ چەنیانەی کە واشمە سەرچاوێنە وەرگیریان تێکەڵ بۆ تۆ مەتاوی جیاش کەریە و زەرورە چونکە وەروانەی هەرمانێ نگرۆ لە ئەکادیمیا یەشۆ مێتود و بەحسەکەی ئینسان فرە ئاگاشتن بۆ بەڕاستی و بەڵام عموما ئەسکەر و بەڕاستی ئەرمانێ خاسەنێ و هەر ئەرمانێ نێنێ بوارە تازەیش کریان و جگە چا نامە و ماستەر و دکتۆرا کە بە سۆرانی نیسێنێ ئەسکەر ئینە ڕەنگە یەکەم کتێب بوو کە زانستەکە زانست و ڕستەسازیش بە هەورامی باس کردبوو و من مەزانم ئەمانێ تەرم نەیێنە پێسە ئانی کە زانستەکەی باس کەرو چاوە مامۆستا جەمال ئەجوم دوێ بەرگی ئاخیرینە ئانەی پێسە ڕێزمان نویسی یانی بە هەورامی ڕێزمانەکەش باس کردن ئەوی تەرەنە ڕێزمانەکەش تەبەن ڕێزمان و هەورامی بەڵام بە سۆرانی و یادەوە منی نە مامۆستا جەمالی پەنە خاسە چونکە هەم پێی وێمان خاسە هەم پێی شای تەریش خاسە کە ڕێزمانەکە بە سۆرانی بنووسو و یانی ئی کتێبە چەک پەرم خاس بێ یانی نەک بە هەورامی نەبێ بە سۆرانیش بێ کتێبە خاسە بە هیوارە ماتەر تەرجەمە و سۆرانی کردو ڕەنگە تەلەبەکەی نە بە کوردی نە یا بە ئینگلیزی نە یا بە شەکای تر نەوانەش سوودەشن. ئەوە سپاس بەی گۆشگردێ تا و من چێنە کۆتایی وەخەکانمان. نازشی و دکتۆر عیرفانی سەرەتا جە دکتۆر عیرفانیەوە دەست پێ نەکەرمنە سەبارەت با نەزەریەی چۆمسکیە کە جەنابت فەرماوی کە گر ئینسانێوە قابلیەت و ئانەیش هەن کە کەرەستەکاو زوانی فێر بوونە و چەنی بوونەوەێ تەری بارە بەراوردش کەرە زاڵێوە ئینسانێ کە فێر بۆوی تەر فێر مەبوونە ئینەیمە پەی بەراورد کەرە چەنی ئی ئایەتەی کە فەرماوە وعلم آدم الاسماء كلها ئایا تا چڵنە چەنی نەزەریەکەی چۆمسکی یۆ گێراوە ئەی ئایەتی ئینە یۆ سەبارەت بە دکتۆر ناجحی دکتۆر ناجحیان دەست خۆش بوو بەڵام وات چن سازیەکە ئەگەر مەبەستڵ ڕستەسازیە مەبەستڵ ڕستەسازیە من ئەجۆ مەنە تۆزە مەعناکێش فراوانتەرەنە و مەعنای تەرە گێرۆوە و ملۆ پەی عالەمە بەلاغیەکەی نو عالەمە بەلاغیەکەی و ڕەوانبێژیەکەی چونکە وات چن یەعنی چنیە و واتای چنیە و واتاکەیش وشێ وەنە من تۆ تاوینە ڕەگەزدۆزی پەی ئی وشەی کەرینە تاوی درکە و ئی وشەی کە چ مەعنایە یاونونە تاوی خوازە و ئی وشەی وەرگیرینە تاوی بە تەمام و هونەرە ڕەوانبێژیەکە وشەیەوە چ واتایە شتەنە وەرگیرینە وەروانەیە تەقریبەن ئی وات چنسازیە زیاتر من پاسنە حاڵی بوونە تا ڕستەسازیەکەی ئەگەر یانی ڕێسە سازیەکە بیایە ڕەنگە دەقیقتر بیایە. قسەێ وەڵکەرد سەر و ئامراز و لێکدەر و واوی واو. زوانی هەورامیەنە جەنابت فەرماوی خاس خاستر ئانەنە بە یا بەکارش بەرمی پاسە. کەسێک وەسفینە پاسەی. ئیسە دکتۆر فەرماوی مازی ڕۆحی پاک. ئەرێ. ڕۆح دقیقا ڕۆحی پاک با ڕۆح و پاک و مەسەلەن ماچی ڕۆح و پاک و فڵان کەس ئانشا هەڵە ئەی فەصل و وەهاری چەنی مەسەلەن. فەصل نامێنە و وەهاریش نامێنە بە واو دروستە. بە واو کریۆنە فرە خاسە. ئانە یانی تەرکیزێوە دەقیقە بەڵام ئانەیە واچمێنە کە مەولەوی کاتێوە زوانی هەورامی کریا وە زوان ئەدەبیاتی وە غەیر هەورامیش بەکارش ئاورد گەرەک مابۆ گەرەکمانە بوو چن کەسێوە زوان شا بەکار ئاوردن ڕەنگە بە تەمام یاساکا و زوان هەورامی شعرێشا نەنویستێبا وەرو ئانەیە یانی حاڵەتێ تایبەت شاردن دلی زوانی. ئەرا زوان گۆرانی نویسن برا ئانە. نا نا هەر بە هەورامی نویسران هەر بە شێوەزاری هەورامی مەولەوی شعرێش نویستێ. وەرو ئانەیە تەبیعی بۆ لاماوە کە ئەگەر مەولەوی چێ چامنەش بەکە ئیسە خلیجی عەرەبیەنە نیپاڵیەکی و هندستانیەکی و فڵانیەکی لواینی چا زوانی عەرەبی شا دروست کردن خەریکا خلیج گرد لای لەسەر زوان و ئایشا یعنی زوانێ تایبەت شا دروست کردن. مەبەست ئانەنە کە یانی بەڕاستی ئەسڵ و زوانەکە و ئێمە واوەکە دوێ حاڵەتێن ئەگەر پێسە ئامراز و لێکدەری بەکارماهار دوێ نامێ و زۆپاڵ و یەکتری و گرێ دروست مەکەر و بەرز و بەرزیا بە دروست مەکەر بەڵام ئەگەر حاڵەتێ وەسفی بی پێسە جەناب واتڵ ئانە چا حاڵەتەنە بەروزیا و بەروز بەکارمارمێنە و یانی دەرخەر و دەرخراو دروست کەر. دەستا وەش بوو سەرنجەکەمانە و سپاس دولایەتان. مامۆستا عومەر با فەرماوو. دەستان خێرەوە سوپاس لێ و سوپاس لێ داوەتەکەی تا من داوا ئەفریقی پێ بابەتەکۆ دکتۆر ناجی پیچیدە نەبیا تا بەڵام پێ ئەمە دکتۆر عیرفانی دوو پرسیارم لە خزمەتی جەنابیشانە. یەکەم شا پرسیاری یەکەم شا پرسیاری یەکەم شا سەرەتاوە بەراوردەوە جوان و تەر بین و ئالی و هەرمانینە کە جەناب و دکتۆر ناجەفی و جەناب و مامۆستا جەمالی کردینە شا و هەر یە شا بە ئاراستەیەوە جیاواز یۆشا سەر و بەکارئاردەی ڕێزمانی پێ فیرگوێی خود و ڕێزمانەکەی، ئەوی تریشا سەر و بەکارئاردەی ڕێزمانی پێ فیرگوێ زمانەکەی. ئینجا پرسیارەکەی من پێ جەنابی ئانینە جەناب جوان قبوڵ کردو بەڵام حەز کەرم ڕەئیەو بێت ئیسە خود و بێت بزانم پێ کەسێوە ئاسایی بۆ نمونە کەسێوە زوانێ تەر بوو هۆرامی تەر نەبوو حەز کەرو فیر و هۆرامی بوو کام کتێبەشا فرەتەر سوودش وەلیا بوو فرەتەر گونجیان لەیا کەسێیە. پرسیاری دووەمیش دەربارەو نەزەریەکەی چۆمسکی و شێواز و دیای چۆمسکی پێ زمانی بەراورد کردەی بە مەژگ و زاوڵەی ئازاوڵەی کە جەئەیە و ئامادەسازیش پێ فیرگیۆ زمانی تاومی بەراورد کەرمی بە کۆمپیوتەرێوە پەکە تۆ کۆمپیوتەرێوە سەرەتاوە بازارە لە ماریش گر ئامادەسازیە ژەنن پێ ئینە ئی کۆمپیوتەرە ئا پرۆگرامی کە تو پیویستە چنەش وەزنیە ئایا تاومی زاوڵێت بەراورد کەرمی ئا کۆمپیوتەرەیە کە ئا قودرەتەشە چەنەن بەڵام قودرەتەکە دماتەر دیاری کریو من جۆرە بەرنامەێش چەنێ وەزنیرە جەناب جۆرە بەرنامەێش چەنێ وەزنیرە وە ئی جۆرە بەرنامەی بەراورد شا کەرمی بە زمان یەعنی سەر و هەر مەژگێوە زمانێوە ئینستاڵ کەرمی و زوانێوە بەکار بارێ. دەستاوەش بۆ فرە سوپاس. دەست خۆش بۆ مامۆستا هیوا با فەرماوو. بەڵام دەست بە شێوەن پێ گر لەوێ خرامای گر لەوێ کرد و دەست تاوەش بۆ ڕەنگە قسەی دەرئاما بوو بەڵام ئانەی کە هیچ دەقەوە خیرەت و گۆش و پێ دکتۆر عرفانی کرد ڕاستی ماچۆ ڕێزمان نەریتە جا ئێمە بین و ڕێزمان و نەریتی لە احتیمال کەرو وێچما گیرۆیت بیبی چونکە ئێمە زوانێوە زانستی ما هەن و زوانێوە واتە لێ بازاڕیچما هەن کە قسەیشمە نەکردیوە چۆ مەرە ئیمە دلی کورد و نەتەوەکات جیهانی نەو دلی ئی وڵات و ئێمانە کە نامێش عێراقە و دلی کوردستانی نەو زوان و بازاڕی ما هەن ئێمە ڕێزمانێوە هەن قاڵبێوەش هەن کە کەسێوە ئەگەر هەر وتوێژێوە کەرۆ. غەیر و ڕێزمانی بۆ غەڵەتەکاش ڕێزمانزانێ وە زانۆش کە غەڵەت و ئی کەسەیە کە پی شێوازە قسێش کردێنێ غەڵەتەکیش چێشێنێ و پێش ڕاس کەرۆ. بەڵام ئێمە گەرەکمان بۆ گەرەکمانە بۆ فرەو جاری نەریت زاڵە مل و ڕێزمانی بێت، چونکە پەی نمونەی ئیسە ئێمە ئەگەر تەماشە کەرمی بنینە سەر و کیبۆردێوە ڕەنگا من ئیمۆجیەوە دڵوەشی کیان و پەی هەر کەسێوە هەر زوانێوەش بوو جیهانەنە یەکسەر یا ئەوەنە کە ئینە ماناو دڵوەشینە. ئایا ئێمە واز پێ مەکری و ئی نەریتە زاڵ بۆ مل و زوانەکە وێمارە پوکنایۆ زوانەکە وێما نییە یانی وێما بە دەس وێما زوانەکە وێما پوکنمێوە نمازمێ هیچ نەریتێوە کە ئیسە جیهانەنە باوشە بێ ملێ زوانەکەی ماوە مازمێ نەخێر نەخێر ئانەیە لابەرە ئێمە وێما چیوی تەرما هەن. کەواتە ئیسە ئێمە ئەژۆ پێما ڕوون بۆ وەرو ئانەیە کە ئی زوان و وێما ئەپی شێوازە چەق بەستویە نەمەنوە تێکەڵ و نەریت ئیشکەرمێ ئایا ڕێزمانەکە مازۆ تێکەڵ و نەریت ئیشکەرمێ یا نەریتەکەی زاڵ کەرمێ مل و ڕێزمانەکەیرە حەز کەن و ڕوونکردنەوە ما پەی دێ سەر و ئانەیە کە تۆ فەرماوات ڕێزمان نەریتە ئایا ئێمە نەریت تێکەڵ و ڕێزمانی کەرمێ یا ڕێزمان تێکەڵ و نەریتی کەرمێ تووش و غەڵەتی مەبینی یا ئیسفاهەشە نەکەرمێ یا هەر پا چەق بەستووی وێما مەرمێ واس وێما ڕێزمانێ وە تایبەتما هەن وە ئینە گێڵەوە پێ ئەم ملاحەزەیچە کە ئێمە ئەگەر کەسێوە گەرەکش بۆ چن ساڵێوە دلێمانە بۆ بە زوان و ئێمە قسەی کەر و وەر و ئانەیە مەتاو بەڕێز ڕێزمان و هەورامی بەکاربارۆ یەکسەر بۆ بە یاگی سەرنج و خۆی و ڕەنگە ویچ تەریق بۆ نەتاوە چەنی من مخاتەبە کەر و قسەێ چەنی کەر و کەواتە با ئێمە بەین و نەریت و ڕێزمانی نە وێما یەکلایی کەرمێوە ئایا تێکەڵش کەرمێ خاسە یان نا و دەستا وەش بۆ. دەست خۆش بۆ ئەخیر مداخلە مامۆستا زوبێر با فرماوو. دەستا وەش بێ خوا سپاس جە دکتۆر ناجحێ دەسمانی کرد ئەمە ئینە سەرنجە نەک ئەنە خوا نەخواستە ڕەخنەیەوە یا گلەییە چێوە بوو ئایا هەورامیەنە کریۆ نامێوە بێ و دوێ پێکهاتە و کردەی مەسەلەن چەن چەنی سازی هەر دوێ پێکهاتە و کردەی یعنی تۆ گەر واتی وات چن دمایی سازەکەیش دیسان و ئایا گەر هەورامیەنە بۆ ئەمە بەڕاستی چێوە فرە گرنگە کە گرنگیش خۆنە دەین و بزانین لە جیاوازیەوە ڕێزمانی نە خاڵەوە. خاڵێ تری جانەنە پەی دکتۆر عرفانی کە مەسەلەی تیۆرەکەو چۆمسکی کە تیۆری بەرهەمهێنان و گواستنەوە ئاڵ نەکە من سەرنجم دابوو بە توانا ناوێژ مەبەرۆ بە توانست ناوێژ بەرۆ توانستەکە ئانە نەکەی ناوێ مەشک و گری ئینسانەوە وە خوای گەورە ئینەش دلێ ئی مەشگەینە چەسپنا کە چاوە بوو بە یاسایەوە کە هۆسەنگنای و بەکاراوردەی و بەرهەماوردەی زوانەکەی بەڕاستی نمایان کەر و وزۆش ڕووە کە بزانم چێش غەڵەتە چێش دروستە و چێش یا مایە و شیکار کردەیا و دروست کردە و بەرهەماوردەی تا ئانەکە قسەی وە دەقیقت کردە واتت زاوڵە جاری پاسەن کۆمەڵێ ڕستێ ماچۆ نەژنێنیش. بەڵام ئەی ئێمە ویرکردەی ما مەبۆ برۆ بەرەو ئانەیە کە بزانێ چەنی ئی ڕستە دروستێشە واتە و نەژنیە بێش کەواتەی نە توانستێ وەژهەن ئانەش کە مامۆستا فازلی وات دەق و قورئانیانە خوای گەورە فەرماوە وعلم آدم الأسماء أسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني تا کۆتایی ئایەتەکەی دەقیق ئینە ئی توانستە دێ مەشق بکری ئینسان نەچەسپیان. بەڵام ئا ability ە، ئا توانایە، ڕێک ئیسە من تاوو باس و نموونە و مەکینێ وە خەیاتی بار بنیەمێ شەرە هەر کەسێ و بە پا و پیویستی وێش قوماشش وز و وەردەم ئاڵ چەنیش ورازێ. کەواتە ئەساس و تێوەکەی ئینێنە وەلوانەی پرسیارەکەی چم ئینەنە وەردە چا سەرنج و تێبینیان کە بێنی ئای جانن ئەگەر قەرار پاسە بۆ ئا گلەیی و ناتەمامێ کە وست وە سەبارەت بە تیۆرەکەی چێشش پەنە کەرمێ کە ئانە بوو کە شیاوە پەی ئێمە. دەسە ڕۆژێ. خۆ واچ چن سازەکە گەرەکم نەبێ سەروی زاراوەکان قسە بکەم. تەبعەن زاراوەی زانستیەش و یانی زانی چەندیش میر جگانەی زمانی نیاتەرەی شەق و جێگیر نەبێ. وەی هەر زاراوێ، هەر چەمکێ، کۆڕی زانیاری یەک دنیا چەمکێ ژیێرە بەر چەمکەکەی پرە شالوێ و پرە شانەێ. وەروانێ کە تو چەمکێ نیەرێ و زیژ لێ تاقی کردێ بکەی. یانی ئانە ناکاری تەمام نیە. ئی چەمکەی هیچ ژوماتجە. بەڵێ. نا، ئێمە تاوێ واچنە ڕێسمان، تاوێ ماشنە ڕێسمان. ڕستە و گەرکم لەسەر ڕستەکە قسە کە ڕستە کە ڕاستینە، جا هەست کەم جا ڕست چۆن نامن شۆیان بکەن. ڕستن. نا، چاوی نامن بە موکریان و هەولی یەکێ بە تەنافێ ماچا ڕستە. هەست کەم جا تەنافێ و ئامان چا حاڵەتەنە کە تۆ چلێش چۆنی یویرە مەی پۆلێ. و ڕستەکە چاوەڵە. ئایا عادەتەن ئیسا جی هەولێرەکە چەنە هەر بە تەنافی ماچا ڕستە. و ڕستەکە چاوەن کە چەنی وشە کێ لێ ڕستەی نشونی یورەمەیە ئی تەنافێنە تۆ ڕیز لە شەش و یورە بە ڕیز نویسە. بەرانەی چوەکە چنیای نییە. لێ زمانی نێ ڕستە وشێ شۆنی یورەمێ. دەنگ ئینا ڕیز بەندی فۆرم نییە. لێ چنیەنە فۆرم دروست کرد. چێوەچنی پیچنیە فۆرم ژمێ کرد. بەڵام ئەوی تر ڕیز بەندی ئێستا تەسەسولا بەیمونەی ژمارە ماچی 1 2 3 4 نیە تەسەسولا. وەینە فۆرم نییە، فۆرم دروست مەکە. وەینە تەنها سەر وێڵە ڕاست یا شوون نییە. وەلوانەی هەست کرد و ڕستەکە ڕەنگە جاران چاینەوە وەشانێتە بوو واشنە سۆرانیەکە جا ڕستە و تەنافی یانی کە هەولێریەکی ماچا ڕستە چاوێش بەرن تۆ تاوی تەسەور و ڕستەکی و بەرم پاسەند کردیوە سینتاکسەکە بەکارباری یاکین یانی برای زمانێکی سینتاکس بەکاربارە کریۆ ڕستە سازیەکە و هەر سۆرانی کە سۆرانی نان بەکار باری، چونکە بەڕاستی ئایشا بەکارابن توشتاویە ڕستە بە معنای تەنافی پاشکە و پێچەوانی نەک ڕێستەی ڕێستەیەوە وەرش گیری گری غەڵەتەوە، چونکە ڕستەکە بەرەو تۆ ڕستەکۆ ئاکاتە دەرێک تا ڕستەکۆ تەرجەمەش کرد. یا ڕستەکە معنی مەیاڵ جا ڕستەیەوە نامان کە جا ڕستەیەوە نامان تۆ خەیاڵەوە مرۆڤ پەی ئانە یا گێتەری کە وشەکەش چەنە دروستکردی و چاوە تۆ معنی وشەکەی بکەیت، یعنی ئاکاتە وشەوە سازی کە چەنی معنێکی هەمان و کاتە ئینێ چۆ کەدا کاتە کۆدی تاقی کردەکەی ڕەنگە بەر نەشو بەخاست. طبعا کاس وش ئانە کوڕ و من وەکەو یەکە نامێ دکتۆرای بی مشرفەکۆ من کە ماستەرە نێشاف کەرێ دکتۆر فەریدون عەبدولبەرزنجی. طبعا یەک فەسڵش بە غەڵەتی لواوێ، چونکە فعلا جاشا نەکردەنەکە و ئی و پەی خاوەنداریەتین و ئەوش پەی سۆ مەوسوفی هەر پیشە پەی نییە ئی نەبێ. طبعا ماستەرەکە ئی پێمە جیا کردەکەی فعلا دوێنی جیاوازی نێ خاوەنداریەتی هەولانەکەی نە خاوەنداریەتی صفە و مەوسوف جیا کریان وینە چێوە دقیقە پێ هەولانی و زمانەکە ئەسکەر و ئانی کە من ئاگادارە نا زمانی کە مشناسوشا ئیجا کردەوەشان نەدیان خاوەنداریەتی جا صفە و مەوسوف ئیجا کردەوە و فعلا ڕێزمانی چەندە تەنانەت بە تێکەڵی باس کردێت بەسەواچی صفە و مەوسوف چەنی خاوەنداریەتی هەروی بە مضاف و مضاف إليه دەبینێت یا صفە ئینە پاسەی کرا تعریف کرا جێ نەکرێن جەکاتەنە ئینە ئەگەر ورد بیۆ ئەسکەری فعلا بیۆ چێوێ جیاوازی ئەورانەکە خۆشبەختانە جیاش کردنەوە و فعلا کە مادام جیاش کردنەوە کاتێک کە ئێمە ماشینەیە یەکەی بەکاربانێ جیاتی وەکەی بنەستکەن و تەسیر و سۆرانەکەی سەر و ئەورانەکەی چە وەشتەر مەیەکە چاوە ئامن یەکەی بەکارمانە، ینی جمع ینی سۆرانەکە جەکاتێ چەنە بەکارادەی یەکەی سۆرانەکەی تۆ بەکارمان یعنی یەکەی واوی، بەڵام خاستر پاسەن وەکە بەکاربێ ڕاستە یەکە ئاسانتەرە بەکارادەیش، بەس مادام ئەساسۆ جیاکریان و ئانۆ دکتۆر ناجمی تەمام ئاشۆ وەکە بەکاربێ جا کۆمەڵی زاکات مەزانم. من بەڕاستی چێ نەیسم بابەتەکە بابەت و زانستی یەکەم پرسیار و ئابرای مامۆستا مەزانم، یعنی أنا بەڕاستی شو مفسرەکەی بیرێکەرەوە وعلم آدم الأسماء كلها شرط شم فيني رجال ربط يعني كان ئامای لێ حەق و زانستی چەنی حەق و ئاینی شم بەڕاستی تێکەڵ نەکریای و حەق و ئاینی نەتۆ چاکە لێ حەق لێ نەویرێ کردیۆ، چەنی ئانێ کە حەق و زانستی نەویرێ کردیۆ ئینە مەتاوی باری لێ ئێگەی واچی ئەگە ئینە شاڕێ بزوو چەنیانە یا ئانێ شاڕێ بزوو چەنی و فرەو جاری ئەسڵەن ئایەت هەن تەفسیر کریان بە پاڵ تەسەورێ تیۆرێ ئێوە گوزیانە چەنی تیۆرەکی غەڵەت بەشێ ئەی چەند یعنی این مقارنە یاگی وێژ نیە وەو چاریشا. کاک ناسری سبحانه ئیجا پەنەش پاسەر ما چۆ کاتێ تومەی ئینەی ڕێ بزگۆ چەنی ئینی ئێوە کردن قیاس پیانێ ئەگەر ئینە غەڵەت بەرشیا کاتە شما شێویش غەڵەت، چونکە قیاس و پێ ڕاستەکەیش ئینە علمیە، یعنی زانست کردن بە قیاس پێ تصدیق کردەی قورئان. جا کاتێ ئینە دوێ مەجالێ جێنێ ونە مەجالێ ئینە مەجالێ کریۆ، یعنی تۆ یۆ هەر شەگا تەفسیر باوە تصور کرو بینێ لاچنانی کاتوەش دکتۆر یوسف بەژم موسارەش نسکەبێ نەواکانە بێما کەرەکەش پێ ڕێکوستێوە بین و یایەتێ و قدرەتە زمانیە کە چۆمسکی باسیش کەرو بەس من وێ منە بە بەڕاستی بە چیوە خاصی نازانم، یعنی کە ئینەی کرو، یعنی من پێ وێ مەگەر گەرەکە بۆ تەفسیر و قورئانی کرو ئی ئایەتی نمارو مەموجودەی معنی هەر یاکی وەشەنە بە پاو ئایەتەکە و تەل و بە پاو فەزا قورئانیەکەی یەشون بەڕاستی تەفسیر. کام شار پێ فێرگەی خاصە؟ ئەمە مامۆستا جەمالی حەتمەن، ئەمە مامۆستا جەمالی، چونکە من ئەمە باس کرد کە پێ فێرگەی زمانی ئەمانەکەی مامۆستای دکتۆری دا ئەنێنە تۆ ڕێزمان بزانی کێشە جەڕاوە ئەورانیەکەی. بەڵێ، بە ئەورامیش نیسە ئانا ئێوە ڕێزمانەکەم فەرما ماچۆ ڕێزمان کێشە مامۆستا جەمال جەڕاوە ڕێزمانیۆ ئەنەما ماچۆ چەنی ئی ڕستەیە واجب وایە ئەم نەژگەرەکە قیاسە بۆ پەنە مەشتە نەبووە تا فێرش بی بەوانێ فێرش بی تر قیاسەکە پێویست نییە. بەروانەی کتێبەکەەوە ئانی مامۆستا جەمالی کردن هەر ئینام و فێرکاری و فعلا نەشم پەی فێرکاری اعتبار بە زۆسەر وەرمانێتی پەی مەوزوع و ڕێزمانی ئێوە رانەکەش ئاردەن پێ، یانی جەڕا و هەورامیەکەوە ڕێزمانەکەش نیشان دەن، چونکە ڕێزمان و زمانەکان زۆرێ ڕاستە ئەساسەن کۆمەڵێ چێ کە یۆنی، بەڵام ئەن و کاتی چەنە ئینەکێشا جیاوازە تۆ کۆمەڵە یاسای لاوەکی هەنی پەی نمونە یۆ چا یاسا و یاسا و بجوڵێنێ بجوڵێنە بڕێ جوملانە بە زۆرە، چون بە تۆ ناچارێنی ئانەی جوڵی پێ ئاردی پیشان و پرسیارێ پێ نمونە ئینگلیزینە چون بە ناچاری جوڵش ئەڵمانی چەند ئەرانی چیوە چون بە ناچاری جوڵش بەس کوردی نە ناچاری یا فڵانە چێ و ئینە کۆمەڵە یاسێ ناچاری، یعنی کۆمەڵە یاسێ ئەگەریە جەنێ کە کریۆ تۆ جوڵ بیش پێ نمونەی تۆ ماچی من ملو پەیانی یا من پەیانێ ملو ئینە تۆ تاوی جوڵ بیش زمانەکە ڕادمەوە ئەگەر و ئانێمەوە، بەڵام پەیانەی من ملو ئینەش قیاس کری، بەڵام ئینە هەست کری فعلا مەوجود چێش مەتاوی واچیش چێ ئینە چۆ مسکی ئاما ئینەش کرد موضوع ئانێ جیاتی ئانێ ئێمە تەماشا فعل و فاعلی کردنی ئاو یارێ کێش دیێ وەسەر و ئەساس و یارگێ چێش گرۆ چەنی پەی نمونەی داش و شەترەنجی تۆ تاوی بە پاو چێشی داریش کردی بە پاو جوڵەکەش کاریش واشنێ مەلیک ئانەنەکە کریا گەرەجۆ، بەڵام یەک خانێ و ئێ ئانەی یاگێشە دیاری کرد هەر چێوێ کەوت ئێ یاگە ئە حاڵەتە ڕێزمانیش هەرچی کەوت ئێگە ئە حاڵەتە ڕێزمانیش و چێنە مشکلە دروست بی مشکلە و یاگەوە و چۆن مسکی ئاما ئی مشکلەشە حەل کرد بە یاسا و بجوڵێن بە زۆر بە قورتی بە زۆر زۆری بجۆڵیش یا بە ناچاری یا بە اختیار بجۆڵیش. مەوزوع و کۆمپیوتەر و زاوەڵی فعلا یۆ چارچێوە کە سەردەمی مۆدێرنە، یعنی معجزەکە و سەردەمی مۆدێرنە کە گونج و واشنەکەی کرد و ئامێرەی ئیسای هەرمانە کەرا چاوە دووسی بینی ئانەبی تاواشا سیستەم لێ مادەینە، یعنی بزاش لێ مادەی ئامێر دروست کرا و یۆ چانیشا کۆمپیوتەرا کە تۆ جەر ئی زمانەیە کۆد کەری پەی کۆمپیوتەرەکەی و فعلا ئەو جارتر کۆدەکە کەرەوە بە زمان کرد و زاوڵە کریو زاڕوڵە و کۆمپیوتەر چەنە هەردووی قابلیەت و یعنی مادەکە و دی کۆمپیوتەرەکەی قابلیەت و وەرگرتەی بەرنامەکەی ژەن زاڕوڵەکەیش قابلیەت و وەرگرتەی بەرنامەکەی ژەن، بەڵام مەیمونە قابلیەت و ئینە قابلیەتە قدرەت نییە. چۆن مسکی بەنامی قدرەتیۆ باس و توانای کەرو باس و شیانی مەکەرو، ئینە ئیمکانە، ئینە قابلیەتە نە قدرەت. و ئێ دوێشە جا بە کۆمپیوتەر نمونەن پێیان کە کۆمپیوتەر تا واشی نەی ئینە چکووە ئینە فرە گرنگە. ئینسان وێشە قابلیت اینە شنبه ئاما بەر و وێچۆ ئینی کە وێشە نەهەم دووسش کردووە لێمان و چێوە ئی ئامێرێ دووسێ بێتە و تەنها ئینسان ئیمکان و ئانێش چەنە کە تاو ئانە دووس کرد زیندەوەرەکی تەریا ئیمکان و ئانێشا چەنە چی؟ چونکە ئینسان ئامێر سەروش ئەساسەکە و وێش دووس کرد. و ئەگەر وێشەنە نەبیە ممکن نەبێ تاوە دووس بەروانە کۆمپیوتەر فعلا تەقلیدیە مشکل کە مادەش چەنەن و بە جۆرێ لەلیانە کە تۆ تاوی جەراو کۆتکاری و دەری چش دەی بەنە نەریتەکە پێ بەکار باوە گەمەکە و دەکەی. شەطرەنجی سەر کۆمپیوتەرە تاوە با بەرنامەی کەوزی شەن کۆمپیوتەر چەند یاریزانێ یعنی گەمە چەند یاریزانێ خاصی کەرو چی چونکە هەمان یاسای نێمەشەنە هەمان حکومەی جانی مەجبور یاریزانەکەی چەند هەمان چێ. ئانی چەنە ئی دوێ تاوان بکەن. بەڵام مەجبور حیواناتی تری تۆ مەتاوی ئی چونکە نەشە ناشن ئەیو لاشە ناشن ئا قابلیەت شەن یا چەنە شێوە ڕێزمان نەریت ڕێزمان نەریتە هەر ڕێزمان نەریتە نەریت چیوە جیاواز ناجا ڕێزمان. تۆ کۆمەڵە نەریتی دەری نەریتی کۆمەڵایەتی دەر نەریتی زمانی دەر تەنانەت بیرۆ کردی کە تۆ ماچی زانست زانست نەریتە کە ماچی لە نەریت یانی چێش یانی کۆمەڵە یاسێ کە تۆ تاوی وەشاگیری وە باری لەسەر شارمان شارە و زمان نەریتە یعنی عادەتە. زانست پێمونەی فیزیا جۆرێک جە عادەت و ویرۆکردن ئینەش عادەتە. کۆمەڵێ یاسایانی بەپاوە یاساوی دیارە فیزیایەکە کردو. ئینەش عادەتە دینامەش مەش ئینە میتۆد ژەن و تیۆر ژەن و تخمەکە وەرگیری و بە یاساکارمانە کرد. بەروانی نەریت مەبەستمان چێنە ئانە نییە کە واش بێ داب و نەریتی کۆمەڵایەتی. نەریت یعنی سیستەم. یعنی نظام. ئەی نظام یعنی چێ یعنی کۆ یاسێوە کە پێوەرێ مەجالێ دیاریکراوە لە پەیوەندی بین و تخمەکان. ئیسە واش بێ داب و نەریت و یا عادەتی کۆمەڵایەتی. عادەتی کۆمەڵایەتی کۆمەڵە دەستورێنێ کۆمەڵە یاسێنێ پێی ڕێکخستەی پەیوەندی کۆمەڵایەتی پێ. وەی یاسێ چەنە پەنەم ماچۆ زاوڵە بۆ چەنی چەنی ژۆریەوە گەورە بۆ چەنی چەنی ژۆریەوە تاکەم بۆ چەنی چەنی ژۆریەوە کوڕەکەم بۆ چەنی چەنی ژۆ ئینی کە جیاواز. پێی منانە داب و نەریتەکە پێم دیاری کەرۆ کاتێ من زاوڵەکەم گرەوە چەنی ئانەی تاکەم گرەوە ئەشم جیاوازێ کەوتی جیاوازێ حاڵەت گرەوای تاکەم چێوە سەختە چەنی من مامەڵە چەنی گرەوایە کرد و کە چێوە فرەخت سەختە چەنی زاوڵەوە کە گرەوە داوە چێوە کرد. نەریتەکە پێشیاری کردە ناچێنی مامەڵە چەنی و ئینە نەریتە. و خوو ڕەوشتی کۆمەڵایەتی. ئیش خوو ڕەوشت قسەکردن خوو قسەکردن. توی خۆیە گێری لەسەر تۆ ناژە ماچۆ مسیەک خۆکەی مسیەک ئی خۆیە گیری کە خۆکە کردی تر بەبێ ئینای ویرە شەنەگەری و قسەی کردی. فیروسیاقەتی بی ئیسایەکێ خوو. تۆ بەڕایەنان گەتا بوو بە مەلەکە چەنەتەنە کە بی بە مەلەکەی تر ویرە شەنەمەکەری و بەکارژمە و ئینەش نەریتە. وەروانی نەریت ئامن کە جەراو خۆ و گرتەی خۆش و فێرش بی و برای تاوی بەکارژباری زمان و یاسا کۆمەڵایەتێکی و بیکاری بیکاری خوود. بۆ یاساکە وەرگیری و داتە دینە بەنەرمانەی تاوی یەنێ چوار ژمارە وەردەمەنە کۆ کەراوەت و تاوی ژمارە تری کۆ کەریەوە کە وەردەمن کۆ نە کۆ نەکرد. وینە چۆمسکی جەراسی نەجە ڕیازیات کە ڕیازیاتە ئینە نێکە تۆ یاسەکەش مەی پەنە داتاکەش مەی پەنێ فێرشکەری دوا کۆکەرەوە دواتر تاو شش کەرەوە تاو ئاش ژمارەکە کۆکەرەوە کە ئاڵ نەیەنە کە کۆکریاوە. توانا و توانست توانا چۆمسکی بە قدرەتش زانێت نەک قابلیت. و غەڵەت و چۆمسکی ناچانێ ئینەی بە قدرەت زانێت. بەڵام ئینە قابلیەتە. بە تەبیعی قابلیەت ئینسان قابلیەت و ئینەشە کە نەریتەکە فێر طبعا توانێوە شتەنن قدرەت شتەنن کە عیبارەتە جە قدرەت و ئاردەینەی نەریتەکە. ئیسە ئیزمانە خۆ چکۆ ئامان؟ ئیزمانە ئامانە سیاچەمانە چکۆ ئامان؟ سیاچەمانە نەریتێک ئامانە نەریتێ هونەری نەریت و گۆرانی واتەی. و قدرەت و یعنی توانا و واشنێ توانا و داهێنانی تری ئینسانی نەنهەن ئیسە دێ حیوانەکای تری نەنیە. داهێنان و چیشی داهێنان و نەریتی. نەریت یەکەم جارە شۆ بێ پێرام و ئینجا دوانەی وەرگیری وەرمان. ئانە بێ مواتم چۆمسکی ئەگەر ئامێ و. چۆمسکی و دیسۆسۆر کە ئینی دامەزرێنەر و زانست و زمانی مۆدێرنینی، ئەگەر قەدەغەشان نەکردێ کە ئینسان مرۆ لێ بیەی و باس و داهێنانی زمانی کردو تووشی ئی کێشەیە نەبی و فعلەن ئانەی تەبیعی لێ ئینسانینێ عبارەتە جە قودرەت و داهێنانی زمانی نەک قودرەت و وەرگرتەی نەریت یا شیان و وەرگرتەی نەریت نەک قودرەت یانی قابلیەت و وەرگرتەی نەریت. ئینە چەمکەکێ نێ تێکەڵی بوو یانی لا ئەڕستۆ چۆ تەبعەن چەمکەکە ئەڕستۆ وانە هەر لا ئەڕستۆ چۆ تێکەڵکاریان بەین وان وانە بەین وانەی چێژ قابلیەتە چێژ ئیمکانیەتە یا توانا. کوردی نە من دوێ چەمکیش پێ بەر یۆشا شیانە یانی مشیۆ بەیانێ ئەوی تریشا توانا. تەبعەن پاڵ و توانای نا توانستیش بەکارمان و توانست یانی قودرەتێ خاس پێ بەکارهاردەی زمانەکە یانی پاش کڵەکە بەکارش باری و تاوی هەر یاگێنە کە پێویستە تۆ تاوی ڕستەی پێویست بەرام باری بەبێ ئینەی جەکاسەتی نابی یانی توانا و بەکارهێنان و زمانی دەشوم بەهێز و ئینەشە جا کردەنەوە جا توانا و وەرگرتەکەی کە بۆ بە مەلەکە شوم ئینە چەنە تەنە مەرج وەرێ تۆ ئامادەنی پێ گەمەکەی گەمەکە جەشوم تەمرینێ خاس کەری تا بە خاسی گەمەکەی کەری ئینە دوێ ئی دوێشە جا کردێ. ئەوی تەرا مەوزوعەکە پێسەواتن شیانە وە وش لە مەوزوع مەوزوع و جیاوازی زمانەکە هەر ڕەبتا پینەیەوە کە چێنە ئینەش بە شی قودرەت یانەرێ کە بە قودرەتش یانەرا کاتە شم جیاوازی زمانەکای مەوزمی هەوە و چۆمسکی هیچ ئەعتبارش پێ جیاوازی زمانەکان و تیۆرە تەرانە کە تیۆر و هومبۆڵتینە بەداخەوە زانستی مۆدێرن ئێمانش کردێ و وەڵێ چۆمسکیچە وەڵێ دیسۆسۆریچە ئی تیۆرێ ئێمال کرد و ئی تیۆرێ یارمەتی یانی بەرەما ئایایی کە ڕەبتش بە بیای زمانیەوە و ڕەبتش بە جیاوازی زمانەکانەوە، چونکە ئی زمانە گرد فرە زمانە جیاوازی ئینە گرد داهێنانە زانانە بە درێژایی مێژوویی ئی زمانەی ئی نەریتە تازەی مەیە و ئینسان کە ئێمێ هەم نەریت داهێنەرە هەم نەریت جێبەجێکەرە هەم نەریتیش وەرگێرۆ پێ جێبەجێکەرە. وە کێ وەی بەتاڵ و واش بێ ئا قودرەتە داهێنەرە بێ ئینسانینە فعلەن قودرەتێک ئینسانە هەن و بە شکڵێ فطری هەن بەس ئەوی تەشە دەسەڵاتی وشیان وەڵا چۆن بتەمەنی چێش کردنی چێش نەکردنی وەڵا مەوزوع و زانستەکە یانی کە چێش خاسە چنیان عەفو کردن. ئینە چەنی بەکار بارنش پێ وێما جە ڕاستی نە تیۆر چۆمسکی ئمە بەکە یانی گنۆ لێ زانستەکەی بزڵە ئێمە بە ئەورامیەکەی خزمەت و تیۆرەکەیان لێ بکەین، چونکە تیۆرەکەی ئەورامیەکەی بەرنی ڕێزمانەکە و ئایش پەنەین کەن، یانی مرمانی نووسی حاڵەتیان پێ نمونەی هەورامیەکەنە، بەڵام زمانێ تەرەنە نییە. ئی حاڵەتەیە تو تاوی باری لێ ڕێزمانەکەوە هەیە. وە چۆمەسی کۆمەڵێ مشارکێ شەوی کە بەشداری کرا بەشداری شا کردن وەڵوستەی تیۆرەکەی شەوی و عەرەب شا چەنن ئەندەلوسی شا چەنن فلانی شا چەنن کاری وە زمانەکە و وێشۆ چێوە تایبەت دە داردەنش لێ ڕێزمانەکەی و هەر تیۆرۆ چێوە ئیتر پێسە تیۆرۆ چۆمسکی نامێنێ، پێسە تیۆرێکە کۆمەڵێ بەشداری کەرێ شەوی هەورامیش تا و بەزمونەی ڕێزمانەکەیش پێسە بەشداریە ئەیاکی کە هەورامینە تایبەتینی و زۆر لێ ڕێزمانەکەش.